کیا حال ہے؟ خیریت ہے؟ چرندے ہو تو اچھا اتنا کر حالی جہاں تک آنا اسے چرامن دی ہے حالی السلام علیکم چاچا یہ چاچا راستہ کہڑے پاس ہے ویسے میں ماڑی ونجنا اچھا ہاں السلام علیکم یہ کیڑا علاقہ ہے سی موضوع بیٹ برڑا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو میں پاندیاں پاند کرنا رہنے نا آج میں جیرے علاقے آ گیا یہ ہے بیٹ برڑا بیٹ برڑا ایک ہے ٹبا برڑا تے اے ہے بیٹ برڑا جڑا ٹبا برڑا ہے او ہے سرکی والے پاسے وہ ہے سرکی والے پاسے سرکی والے پتن دے نال نال ٹیبا برڑا قوم بیٹھی ہے میرا اتھا دوست ہے کلی کے سارا ڈاکٹر کزر وہ نا علاقہ ہے اے بھی ٹیبا برڑا ہے میں اتھو دے لوگ کنوں پوچھے یہ تقریباً کوئی سیت پور کنوں 8 تو 9 کلومیٹر دی دوری دے ہوتے ہے 8 تو 9 کلومیٹر دی دوری تے میں بعد دے ہوتے ہوئے نہ پیا اگی تے وال میرے نال جڑیا رہا سو دوستو یہ بات تو میں تلے لتھا وینا تے ایک لنک روڈ پکڑی وینا تلے سولنگ لگی پئیے لنک روڈ پکڑی وینا روڈ تھوڑا جا ہے خراب تے دیکھو نواں علاقہ ہے یہ پتہ کیڑا پاسا چاہ ویندے دسیا تا میں کوئی نے جو کہ یہ جرا روڈ ویسے وہ ماڑی کنے وانج نکل سے یہ سکول ہے گورنمنٹ گرلز پرائمری سکول بستی اغرانی یہ اغرانی کا علاقہ ہے بیٹ برڑا بھی مکس ہے آبادیاں یہ میں آ گیا اغرانی کے لیے میرے واسطے نواں علاقہ ہے تو دے دیکھو یہ روڈ ساکو کتھا کہنے میں دے میں یہ علاقے دے وچوں تے یہ وستے دے وچوں ویندا پیا ایڈے بھی سیلاب نے بہت متاثر کیتے ہیں علاقے کو اغرانی ہے قوم ہے بال سکول اندے تھن چھوٹے چھوٹے ماشاءاللہ ایک میں محلے دے وچوں ویندا پیا محلہ اغرانی بیٹ برڑا ایک محلہ اغرانی اتنا بھی سیلاب نے واقعی تباہی کی ہے دیکھو یہ روڈ رستہ پوچھ دوں اتھوں جو بے اتنا میں دے جوانوں سامنے کیک مرنا پہ چلے آنا مجھے السلام علیکم چاچا یہ چاچا رستہ کیرے پاس ہے ویسے میں ماڑی ونجنے اچھا ہاں یہ داغ چوکھا پورتے اتھوں چلو چلو مہربانی چلو چلو چاچا یہ میں چاچے کنو رستہ پوچھیں میں کہ میں ماڑی ونجنے تو میں کو راہ لاتے رستہ لاتے ایک محلے دے بچوں مرنا پہ لیا جی تو سچدھاروں محلہ خوش نما علاقہ ہے میں کوشش بھی کرے نا جو بے یہوں جے پاسے پاند کراں ماڑی ہیں ویسے کوشش کرے نا جو بے تو کو دیہاتی ماحول لکھیں رہا ہے بسے لکھیں رہا ہے یہ ماڑی نکل ویسے چوکھا پور دے چلو چلو جوان کے وہ پوچھیں تو بہترین ماحول سونا ماحول امب لگے کھڑے امب دے باغات ہیں میں بیٹ برڑے کنو بات تو تلے لتھوں تے ایڈو قوم آ گئی اغرانی تے بیٹ برڑا اکٹھے تھے گئے ڈونگا ہی کے قوما ہون میں وینا پیا ماڑیاں نے پاسے تے ایک میں محلے دے وچوں وینا پیا ایک محلہ بہت خوبصورت نظر ہے وسیب اپنا خوبصورت نظر ہے
ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਵਾਲ ਇੱਥੋਂ ਵੀ ਗਿਣ ਦੋ ਵੀਡੀਓ ਮਹੱਲੇ ਦੀ ਬਈ ਫੁੱਲ HD ਦਿਹਾਤੀ ਮਾਹੌਲ ਹੈ ਬਿਲਕੁਲ ਫੁੱਲ HD ਤੇ ਇਹ ਮੇਰੇ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕੋਈ ਆ ਗਿਆ ਚੌਕ ਚ ਆ ਗਿਆ ਮਹੱਲੇ ਜੋ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਇਹ ਸਾਹਮਣੇ ਪੱਕੀ रोड शुरू थी गई है ये पता है ये हाँ ही हो से टावर भी लगा खड़े बड़ा खूबसूरत इलाका है साफ सुथरा दिलकश है फुल HD देहाती माहौल है मेरे दोस्तों तो सब इलाके को बहुत ही खूबसूरत इतना भी सैलाब ने कबाड़ा किया जिठे हुए ये तो पूछ दो कोई कि जो केरहा इलाका है केरहा मोहल्ला है अस्सलाम वालेकुम ये केरहा इलाका है सही मौजा बेट बुरड़ा मैं माड़ी है ये निकल वैसे अलीपुर वाले रोड पे हाँ यो रोड इधर नजदीक है इतना अच्छा ये वञो मेहरबानी चलो माला दिखा के मेरे को चाचे होनी ने आखे जो अगर ये तो रोड वैसे ना ये वाला तो ममहून दी बस्ती ते ओ साइड खेल वैसे बहुत लंबा सफर है अगर तैं माड़िए वञणे ता वालो दूजा लिंक रोड खेल वैसे मेरे को मोहल्ला बहुत अच्छा लगे खूबसूरत लगे ते ही संग मैं को पूरा दिखेंदा पिया तो आपको ये बेट बुरड़ा है ये भी बेट बुरड़े का इलाका है उत्था जेरी बंद दे उत्ते आबादी थोड़ी है ते सलाम अलैकुम क्या हाल है खैरियत है चरेंदे वा तो अच्छा इत्था कर हाली जहाँ तक ना उसे चरावण दी है हाली अच्छा नाले शाले ते चरेंदे वे चलो ठीक है ये दोस्त साडे खड़े हैं चरेंदे खड़े हैं माल मवेशी को मोहल्ला बहुत बड़ा पेट बुरड़ा है ये ऊं वाले असां से बंद दे उते ते छोटा जा इलाका लेकिन इलाका बहुत लंबा है अंदरू ई पहाड़ों ई दे दो पूरा मोहल्ला तो आपको दिखे नो एक्सप्लोर करे नो ये पेट बुरड़ा है पेट बुरड़ा इतना भी कमान दी फसल है कड़की लहट रहे थे पे लोग लिंक रोड की चीजें तो लोग मोहल्ला है बिल्कुल अग रोड में भी है हाँ रोड अगू खत्म थी ना पे दोस्तों जेरा कोई तो दिखा चुके हैं ये हावे बेट बुरड़ा दोस्तों मेरे पेज वखरा विलागर को फॉलो किया करो जो आमण वाले नवे वीडियो वसेब अपने नेता को मिलते रहे अल्लाह हाफिज़।